Salam, bonsoir tout le monde, j'espère que vous allez bien et que vous êtes prêts. اليوم أنا جبت لكم une recette pour faire plusieurs modèles de tartes. Alors, pour commencer, on a la pâte. C'est une pâte sucrée. La recette à كتشوفوا 500 g de farine, 250 g de beurre, un œuf et un peu de vanille. حاجة سهلة. درناها déjà plusieurs fois. Donc, j'ai passé l'étape هذيك. كيما راكم تشوفوا, je suis en train de façonner les moules. Je prends une boule de 25 grammes. Donc انتيا والمول تاعك كيفاش داير. انا 25 grammes تكفيني. كيما كتشوفي j'ai fait une boule ولبستها. J'ai essayé de tasser la pâte bien. قد ما تلبزي bien وتزيري قد ما يشدولك لي بور. شتي à chaque fois ديري une pâte طيح لك. هذه هي لاستيوس انا اللي نعطيها لكم. خذي انتي une boule ولبزي bien في les bords كيما كتشوفي هنايا. سي سامبل وردي لي بالخبر ناجحه à 100% ان شاء الله. Voilà, un deuxième exemple, une boule, on appuie bien au milieu et on passe la pâte. Voilà, les côtés. On appuie bien, voilà. Là, on est sûr que la pâte, ça ne va pas tomber. Hein. C'est la minute astuce du jour. Voilà, on l'excédent de pâte. Et voilà, c'est simple et rapide. Ensuite, نتقبوا les moules d'une fourchette, comme vous pouvez le voir. Et نديرهم يطيبوا في الفور à 180 degrés pendant 15 minutes. Voilà. On va préparer la crème pâtissière. La recette est notée. Je l'ai déjà fait aussi, donc c'est pour ça que je n'ai pas répété. Entre temps, je suis en train de préparer la crème chantilly. La crème chantilly, c'est comme vous voulez. تحبي ديري une crème fraîche وتطلعيها. تحبي ديري كيما أنا هنايا. J'ai utilisé en poudre, la crème en poudre. C'est pour 200 grammes dans la chantilly, j'ai utilisé un demi-litre de lait. Et on fait battre. Je n'ai pas précisé pour la crème pâtissière كي توجديها لازم توجديها la veille. خليها تبات لك في الفريجيدير. Voilà, كيما كتشوفي هنايا انا je viens de la récupérer du frigo. Et maintenant je vais commencer à l'incorporer dans la crème chantilly. نبدا نزيد فيها بشويه هكذا كيما كتشوفي نرفد مغرفه ونزيدها في لا شانتيي وخليها تتدرب. Voilà, c'est simple. وهكا تجيك خفيفه. شتي دي فوا تجيك لا كريم ثقيله تقهم. هذه تجيك خفيفه وناجحه ان شاء الله. ديري هكا حتى تكملي كاع لا كونتيتي تاعك تاع لا كريم باتيسير. Alors, راكو تشوفوا هنايا mes moules de tarte qui sont cuits. نديرو une poche à douille. هنايا c'était une crème au citron. تستعملي لا بوش ادوي خير من مغرفه ولا باش تجيك ديك بلو استيتيك ديك شابه. نشوفها يقول لك مشريه ماشي مخدومه في الدار. وديري دي بيتيت غوزاس دي تي والذوق تاعك. دوكا لي بوشيت راهم ديسپونيبل لي بوش ادوي. فوالا وهنا هاي لك لا كريم ديبلومات تاعنا اللي خدمناها. سي لو ميم برينسيپ. كي تشوفي بون سول بات نقدروا نديرو بليزيور موديل تاع لي تارت ويجو بريزونطابل وانتي تباني راكي جوزتي لا جورني وانتي طيبيه. alors que هي سي سامبل. ومن بعد نديرو لا ديكوراسيون تاعنا
quelques fruits. Donc j'ai choisi هنا le kiwi ou les raisins, les fraises, mais انتي وراحتك على راحتك. Vous pouvez choisir les fruits de saison اللي ديري حبيبات مندارين, حبيبات تشينا, اللي سعداتك, حبيبات تفاح. انا هنا نعطيكم des idées. Après c'est à vous de choisir. Voilà. تشهوني. Voilà. الوغ دوكا ندوزو نوجدو لا فرانجيبان باش نديرو لي زاموندين تاعنا. عندي هنايا 100 غرام تاع لوز مع 100 غرام سكر، رحيتهم هما الاولين. ابري دركا نزيد عليهم 100 غرام دو بور مع 3 غرام دو لوفر شيميك و 20 غرام دو فارين ليكيفالون تاع 1 cuillère à soupe و نف. انا جو بريفير نكمل ندربهم بلو بلندر، سينون نتوما معليش بيدكم عجنوها نورمال، ما تخافوش. الوغ فوالا هايليك كيفاش ولات اون كريم. فوالا انا لي تارتولات تاوعي صغار، الوغ ندير لهم اكو شفتوها جوست اون بتيت كويير ا كافي با بلوس باسكو سينو يفيض لكم وتوليكم كاع ماشي شابه. فوالا اون كويير سا سوفي لارجومون. نزيدو فوقها لي زاموند ونبعدهم للفوق وبصحتكم. واش نقول لكم، ما تبخلوناش بلي جام تاعكم ولي كومونتير، سنفخا بليزير. وتانيت لي اول مره اللي راكي تشوفي في هاد لا فيديو ما تنسيش تكوني ابوني تاعنا باش لا بروشين فوا تشوفي لا ريسيت ديريكتومون ان شاء الله. سلام.